3 سال در بازدن اول بند هاتنا بابه خونه لیریدان دادگاه هولیر برو واجی حزن وانه و 4 سال دیتر اودت جاوره بونه دامینن دوباره شیروانی هاته سزادان کسوکار نوید بیجن شمیجه دستالات طالهن یاسایی بو شیروانی ودد او روژا دادگه جیب تلفونه که بریارا سزادان شیروانی بو دادوری هاد بو ام به هنده سر بلندین کو برای ما بشیتن وی فوبیا هنده مزن که الاخفنا خو راست یا راست و درست فوبیا که هنده مزن نافدل ویدا سالات دا درست کتن یعنی چند جارا حربان نفسی گلوی هات یا کرن و لجر فشارن سیاسی ده حتی لویریج یعنی گیچلن یاسایی گلک زورن و لهویا هنده نکو یک آخفتنا خلا جیبه کن لسریب کن قضیه کو چند سال حکم بدن افچند همی بوچت زوریتن کو شیروانی پنجمور لشینا حوال خو گهداری و چند کسی که دی على اساس کریه شیروان 4 ساله هات حکم دان یعنی اوه چا و گمان چیت کتن سر ادله جنایی و دادگه و یعنی اف کیسه فول سیاسی بو براستی هفجینا شیروانی جید بیجید کیسا شیروانی کیسا ملته که مظلومه لو ما پیتویه لاین سیاسی و رکراوین جواک مدنی و دزگه را گهاندنه خلوه کیس بکنه خودان و کیس نهیت مراندن فۆبیای تاکە نەفرێک کە تەنها قەڵەمی هەیە نەچەکێکی هەیە و نە هیچ کات بەکاری هێناوە بۆچی ئەبێ قەڵەمی ئەو تاکە ڕۆژنامە نووسە ئەوە نەترسی هەبێ لەسەر دەسەڵاتێکی خاوەن ئەو هەموو هێزە و داوا ئەەکەم لە هەموو لایەنەکان لە میدیا لە ڕێکخراوەکان کە خۆیان بە خاوەنی ئەم کەیسە بزانن چونکە لێرە هاوسەرەکەی من نییە تەنیا هەزاران گەنجی تر لەناو کونجی زیندانان بێ ئەوەی کەس ئاگای لە کەیسەکانیان بێت چەندین ساڵە لە زیندانن لەوانەیە وەکو هاوسەرەکەی منیش زوڵم لێکراو بن كواتي افتر صاحب بواقعيدا ترسش قلمي پي بازاد جیروکا شیروانی نمونه یکا زندیت ناوه مملکت دا که هولا بدن کرنا قلم ویهاتی دان هرمه که بانگشه یا دموکراسی و مافی مروفید کرد الیب آگیر و آسنی دستالاتت کرد آزادی را در برینجی رنگ مانشت روزنامه که بید که روزانه پزاران گرتید کنج زندان دا خارنل سر بخون آمد بریفکانی کانال آسمانی پیام آکره